هذا طارق زوم، سموه زوم لأن عينه بيها زوم تطيك اياها بالمكان. بعرفك ايش قد تطق صور. شلون اخذت موبايل جديد؟ اي البارحة اخذته. من وين اخذته؟ واحد هنا، هذا فتح جديد هنا بالفرع. لا تقول لي بصف بيت طارق زوم. ايش بيه؟ هو اصلا طارق زوم وداني عليه. هو ايش دراني؟ يا اخي هذا عينه تقتل بالمكان. لا تحكي وياه ولا توصل، انا اصلا زعلته ما اوصل البيت. ايش بيك حاسدك شنو؟ عينه بالمكان، الموبايل زين اذا طول يومين. ما هو ودي شكو بين طارق ايش موبايل ما يصور يومين. لك انا كسرها، كسر يا الله من هو كسرت تليفونك يا الله. عين عليك. بس لك فوقك. شو تسوي؟ والله انا ما راح اطيح حظك. هذا يا اخي هذا بيتنا. لك يا هذا. لك صدق يا اخي. لك انت سويت انت. لك انت شنو عينك؟ ما تخاف من الله؟ شوكو ايش بيكم؟ خير؟ لك انت تعرف شو سويت انت؟ لك عمي كسرت تليفوني فلشته ما اشتريته. بعد لا نعرفك ولا تعرفنا، ما تبوع على عينك. شنو افقسني مرة ثانية اذا تبوع علينا. اذا نفوت بالشارع ما تبوع علينا. يلا روح. يلا اضربك والله العظيم اكسرك الكسر. يلا امشي خل نروح. ها؟ لك ذول سووا بي؟ لك شو مسوي لهم؟ لك ما مشيتهم؟ كانوا بيب بيب. الله يطيك الله يطيك. لك الله دول وقعوا، معقول انا حسدتهم؟ خل ادخل. خير شكو؟ لا ماكو شيء ابو امير، ابو امور انت ورده ماكو شيء. ابو امور شنو؟ صاير لوقي بطلت تضرب عين؟ ابو اموري انت ماخذ علي نظره مو حلوة. شنو عين؟ شنو تقلع لك علي انا؟ ما شاء الله سيارة جديدة. وخر وخر خر على باب الله وخر. ايش بيك ابو اموري؟ هي حامض حلوة. عبالك coaster ينظف بيها. لك اشتغلت؟ لك والله سيارة هاي المفروض كان عندي نفسها. رقم برتقالي. ايش بيها هاي؟ بس لا عطلت يا ربي. هسه العالم جيرانها مو رولي بركان، انا جيراني يضرب عين بالمكان. يا الله ما عاد اشتغلي. ايش بيه؟ ايش بيه عيني طارق زوم؟ غير عيني؟ هي سيارة تعبانة. روح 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 فقر فقر والله فقر انت. لك هذا سوى بيها شي شغله انه بواحد لا مشتغل لا شي. الله لا يوفقك. خير شكو؟ يا معود هو هذا يجي من وراه خير يا خير. منو؟ طارق زوم غير. اوه لك هذا فد واحد فقر وعينه بالمكان قناص. اقول له ماكو 3 مترات شافها وقفت وهسه شو يشغل؟ يا اخي يا اخي حتى انا واخوي همين الموبايلات مالتنا من وراه بس جبنا اسمه وقعنا الموبايلات وتكسرت. جينا قاعد نتعارك وياه بس رجعنا وقعنا واخوي يمكن ايده انكسرت. تسوي له شارة والله يمكن اقتله. والله لازم اقتله. لا مشتغلين لا هاي هاك هاي من صباحيات. يا اخي هذا نص المنطقة تكرم من ورا عينه، عين فد واحد فقر. شو تسوي له؟ شو تسوي؟ طيح حظه، روح نطيح حظه. طيح حظه شو تسوي؟ عيونها هم تطيح حظها؟ يا اخي يعني انت ايش تريد تسوي؟ تصلحها؟ اي لا شو اسوي؟ عمي روح هاي انا بالمكان المحرك اقصها ليدي اذا مشي لو ذبه بالزباله هسه. ذبه بالزباله لا شغل لا هاي وصبحنا بوجه هذا طارق. الله يعوضك الله يعوضك، تصدق بني تمشي وياي خل اشرب قوطيه وابرد قلبك. يا قوطيه لساني حاير بيه. سده يا حبيبي سده يلا امشي وياي. ابو هالشغلة الجاية لا ابو حتى هالجيران طايح حظه. تعال استريح واشربك شاي وهديك. يلا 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 ان شاء الله. شنو؟ معود هو من ورا هذا طارق ابو عيون الحاسودي. خرب يومه شنو؟ سدر عينه وكان اثنين. الحمد لله السلامة اخوي. كسرت ايده. شلونك؟ كسرت ايده. شلون صرت؟ شلون صرت؟ والله بخير. لك هذا والله عمي راح يفلش المنطقة. شوف الدكتور ايش كتب لي، تكسر بالعظام. لك شلون هيك شلون صارت؟ والله يا اخويا ما اعرف شو اقول لك هاني، هذا بس لزقني بعين قلبني قلب بالقاع، اعطيني جقاع. اخ عباس، عباس ما يمعود عباس. ان شاء الله صحة وعافية وتسهيل. يا اخي هذا والله اذا يظل هيك يدمر المنطقة. شيء المنطقة؟ مو شيء، لزمه وكتله كتلة قوية. يا اخي شو تسوي؟ بس اخوي بعد ما يقدر يقوم من الفراش، انا وياك نروح كتلة كتلة ونطفر زين؟ اوصيكم يا اخوتي، انا شليت لك ابو امير اخوي عباس. الا حسبك يا اخوي، انا باخذ لك حقك منهم يا اخوي. يلا يا ابو امير قوم، اليوم بجيب لك حقك يا اخوي. يلا يا ابو امير يلا. السلام عليكم. الحمد لله. يا سلام يا سلام، تعال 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 تعال، دمرت المنطقة. اضرب بقلب من حديد. دمرت المنطقة، دمرت المنطقة. ابو قوم قوم قوم، انت دمرت، قوم. والله لا بعد اشوفك هنا، والله بعد لا تجي المنطقة، يلا طلع المنطقة. ابا كسر عيونك والله. السلام عليكم. والله كاميرا. والله حارة اليوم. لا غلط، مو عيدها. يلا يعني وانا ما فريت الكاميرا عليك. يلا يا اخي هذا عينه بالمكان. من بين هذا انت منه. ايوه هو اشترى لي هو. ما شاء الله. يعني شو قصدك؟ ايش بيه؟ عينه بالمكان. لك لا علاوي لا يشور يشور ما يصير. نراك بسرعة رجعت دماغي. لا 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 لا. 3. ايش من ذولي؟ انا ايش سويت؟ لك لا. عيد عيد. 3. لك ذول سووا بي؟ ليش تضحك طاهر؟ لك والله اضحك، لك والله اضحك. عمار والله ما ضحك. وقفها. ايوه واحد فكروا عينه بالمكان. استغفر الله. فكرت. والله يا اخوي ما اعرف شو اقول لك، ليش تضحك علي؟ ما تستاهل. يلا عيد. صور؟ يلا دوس. صورته. لك عباس، ماي عباس. ايوه لا لا اي تحسب الموت تحسب يشبه.